ما بلوچ وتی رپکرا کلاں شموشتگاں۔ تو پکا انیگیں نام چا افشین، امیر محمد، یہ وہ نام نہ انت۔ شما تو فکر کن پیر بنت توار کنن افشین، پیر افشین، پیر امیر محمد۔ اے نوا افشین چوکل کن نامے۔ واللہ مسکن یہ نام شرن، غلام قادر، غلام رسول، رستم، یہ نام شرن، یہ افشین، مفشین شان۔ ما بلوچ وتی رپکرا شموشتگاں۔ اوئے عزیز جان، یہ وشیں نام، من پت نام اچا چون وشیں نام آرسام۔ تئی پت نام آرسام ہے؟ آ، انچی باکلاسی نامی جوانی ہے۔ جوانی چند سالی تئی پتا؟ من پتا 96 سال قربانوں۔ 96 سال نی جوان، نامی آرسام ہے؟ آؤ، من پتا تو ویل کن، من پیرک نام گوش دار۔ تئی پیرک نام کئے؟ من پیرک نام رادوین۔ تئی پیرک نام رادوین ہے؟ آؤ، قربان تو چی واشتا، من دوش جشن تولد بوتا، جشن تولد گے۔ چند سال نی؟ 119 سال انتی۔ 119 سال نی شما جشن تولد چیه گپتا؟ شی چه جشن تولد لیٹوی؟ ہاں نا قربان، پہ اللہ امید دومی کارنا جنگیں دعا۔ رادوین، آرسام، یہ نو نام ہے، شما چونے گا؟ پیرک نام رادوین ما نش کتا، واللہ ما بلوچ۔ تو گوشی زنگ ورگیں وے۔ الو، جان قربان الیاس جان میرا تو، ہاں، پیدا کن قربان، پیدا کن، وش، وش۔ الیاس دوست دخترے؟ بس، بی ادب۔ پرچا؟ ادب آنے کم با۔ من کجا دوست دختر کجا؟ من بلک نام الیا۔ الیا تئی بلک نام ہے؟ ہاں نا، چونے ترا؟ الیا تئی بلک نام ہے؟ ہاں، تو کدی اچھا مزن بے ادب کم رادوین جنے؟ ہاں، مرا قربان شر الیا برچی وشی۔ برو الیا کرا۔ وشی۔ وشی۔ بلک نام الیا، پیرک نام رادوین، پت نام آرسام۔ زندگی مارا تو برتا، انچ جائے سر کتا۔